علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وآخرون مرجون لأمر الله إما يعذبهم وإما يتوب عليهم والله عليم حكيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ مہروان ءُ شیردلیں مات ءُ گوہاراں، عرض اوں کرتت کہ غزوہ تبوک یک ہنچیں آزمائشے ات، یک ہنچیں چکاسے ات کہ ہر کس ءُ ناکس ءِ ہر پیمیں طبیعتے ات، آ مجبور ات کہ ظاہر بہ بیت۔ عرض بوتت بازیں نکتہ ءُ بازیں عرض بیت۔ موسم، حالات، وقت ءُ فرصت درا ہنچین اتن کہ اولی جنگ ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ارشاد فرمائینگا ات کہ ما شما دور رویں، شمئے نیت ءُ منزل نزدیک نہ انت، دور انت، یعنی تبوک۔ بلے کمال ءَ ہما اللہ پرستانا کہ آیاں نہ وتی مجبوری چارت، نہ وتی فصل ءُ مال ءُ وتی حاصل ءِ پشگ ءُ تیار بوگ ءُ چنڈ ءُ روپش چارت، نہ اے چیزش چارت کہ موسم چونے ءُ نہ اے چیزش چارت کہ ما کم ایں ءُ مئے مقابلہ گوں چونیں مردمان۔ دلجم اتن پہ ہمے خبرا کہ اللہ ءِ رسول بس خلاص، آ کہ گون ایں خدائی کارے ءُ خدا آیانا چد ءُ پیش باز بہ پیش داشتا کہ آ آیانی ہمراہ ایں۔ آ انگت ہمے چیز ءَ دلجم ءُ مطمئن اتنت کہ اللہ گوں آیاں گون ایں۔ ہمے وقتا منافقانی جماعت گیشت، خالصیں، پاک دلیں، نیک دلیں ءُ شیر دل ءُ دریا دلیں ایماندارانی جماعت ہم ظاہر بوت۔ بلے کمال ءُ تعجب ءُ حیرانی ءِ خبر ایشیں کہ ہمے جنگ ءِ تہا سے نفر چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہما صحابیاں کہ نہ اللہ ءِ رسول ءَ آیانی ایمان ءِ تہا شکے ہست ات، نہ امت ءِ دگہ یک فردے ءُ کسے ءَ را اے بابت ءَ کہ باریں اے چونیں مردم۔ تمامیں، یعنی مدینہ طیبہ ءُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانی ایمان ءُ ایمان ءِ خالصی ءُ پاک دلی ءُ تمام چیزاں دلجم اتاں۔ لیکن اتفاق ءِ خبرے کہ اولی بر ات کہ اے واجہ باوجود اے خبرا کہ پہ جنگ ءَ تیار اتنت ءُ نیتش ہست ات ہم، بلے پش کپت۔ اشانی معاملہ باز گران کپت، باز گران کپت۔ اشانی قصہ کتابانی تہا ہستنت ءُ دلگوشی وانگی کرزنت واقعا۔ منافقان کسا ہچ نہ گو، کچ یا توت۔ کافرانی وہ خبر دگری ات کہ وہ جنگ ءِ جد گوں اللہ ءِ دشمنان۔ بلے اے سئیں مردمانی سرا غم ءُ پریشانیانی کوہ لمبتا کہ شما پرچہ وترا چہ اے جنگ ءَ پشت گپت۔ اے ہمے مردم اتک فرمان کہ وآخرون مرجون لأمر الله۔ ءُ آ دگہ سے مردم، دگہ جاہے قرآن کریم ءِ تہا ذکر کئے کہ وعلى الثلاثة الذين خلفوا۔ ءُ حالش ہمے بوت کہ حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت۔ اے زمین ءُ ڈن ءُ ڈگار باوجود کہ پراہ ءُ شایگان اتنت، بلے پرایاں دنیا نزہت ءُ تنگ ات۔ اے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، سئیں بزرگ، یکے مرارہ بن ربیع، بلے مشہور ترین نام کعب بن مالک و ہلال بن امیہ۔ ہر سئیں ڈلگیں مردم اتاں، ہر سے انصاریاں۔ و ہر سے نامی مردماں، بلے کعب ابن مالکی کمکے درجہ گیشتر۔ اشانی معاملہ چون بو؟ اشانی معاملہ مرجو، یعنی اشانی خبر پہ تاخیر الگ بو۔ نہ اے خبر کہ بابا شما نعوذ باللہ چہ اسلام درے، و نہ اے خبر کہ شمارا معاف پرواہ نے۔ نہ، دوئیں خبراں یکی نہ بو۔ آیانا ہمے حکم رسید کہ انتظار کنید کہ شمے بابتا اللہ رب العزت فیصلہ چی کہ۔ اشانی سرا تنگی آیان بوتن، یعنی مرحلہ وار۔ اول ہمے بو کس گناہ خبر نہ کن۔ صحابہ کرام گناہ کس خبر نہ کن۔ اہتاں نماز مسجد نبوی ءَ، بلے ہر کس ءَ سلام دیں، کس آیانی سلام علیک نہ کن۔ آخر چہ وتی لوگ مردماں ہم آیانا منع کنگ۔ فرمان کن کہ اشانی معاملہ اللہ تحویل ءَ، اما يعذبهم و اما يتوب عليهم۔ اللہ مرضی ہیں کہ اشانا اے پشت کپگی یک سزائے بدن، یا اشی کہ اللہ رب العزت آیانی اے کوتاہیا و آیانی اے توبہ قبول کن کہ آیاں اللہ دربارا وتی کمی منتا و رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا عرضش کرتا کہ یا رسول اللہ، ما پشت کپتگیں و مارا عذرے ہچ پیمیں نہیں، بیمار نہ بوتگیں، لنگڑ و ہمشام نہ بوتگیں، پیادگ و بے اولاک ہم نہ بوتگیں، بس ہمے بوت کہ ما پشت کپتیں، ہرچی ترا اللہ حکم دن گوں ما ہما رویہ برو، گوں ما ہما راہ برو۔ چند قصہ کتابانی تہا نوشتہ، واقعاً ایمان ءِ کچ و کیل ءَ وش پیش داری۔ و چہ ہمے چیزاں جاہ کہ صحابہ کرام کے بوتگاں، اے چونیں انسان بوتگاں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ زمین سرا، اللہ رحمت و اللہ رحمتانی سبب و ذریعہ و اللہ رحمتانی صاحب ہرچی بگوش۔ و اے تمام صحابہ کرام اللہ رب العزت گچین کرتا و وتی رسول را داتا۔ چہ پدیمیں مردم نہ بوتگا۔ گچینی بوتگا۔ ہر چیز تہا گچین۔ اما یتوب علیہم، یا کہ آیانی توبہ قبول کن۔ واللہ علیم حکیم۔ اللہ چہ ہر کس ءَ وش شرتر زان کہ خالص و کہ سل و کوٹ۔ و حکیم، اللہ ہر کار، ہر عمل، ہر چیز پہ حکمت و دانائی ہم، پہ خیر ہم۔ و اشانی معاملہ ہم اللہ سپردائیں باریں چی ہوگی۔ گڑا گپڑوکیں وقتا و رند اللہ رب العزت اے بزرگوارانی کمی و کوتاہی درگزر فرمائیں تو اشانی توبہ قبول کرت و اشان مغفرت وعدہ دات۔ پدا اے صحابہ کرامانی رب و جماعت تہا اہت و شامل بوت۔ گوں ہمے دانکہ مرچی دیوان فرصت اثر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔